ارے، ارے تو پادا کار کن کو مو دام بو۔ ما اڑے برکت جان ترا چی بگشاں؟ ما صوبہ مولا پاد کایاں کمبتے جنین من اصلا نارگی وارت نہ کن ندا واب ہے۔ نی منی سر اچو تر گئے، ما اصلا کار کت نہ کناں۔ ہاں، ناریگ لوٹے؟ آؤ نا۔ انگر بس برے نا۔ آؤ۔ ہاں، برے ناریگ لوٹے۔ برے گڑا۔ برے۔ استاد ادا نہ اجازت بگرے۔ استاد کرے اجازت گر نا رہے۔ ہاں، یہ استاد برے اجازت گرے۔ برے گڑا۔ برے۔ تو ناریگا پریشان ہے۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ فرمائے واجہ۔ واجہ ناریگ چی چی ہے؟ ناریگ بلے پروٹا ہا، شیرچا ہا، کابلی ہا، باکلیک ہا۔ درست ہستے، شو چی لوٹے؟ واجہ، منی واسطہ دو پراٹا، گو کابلی ء دو پتی چائی ء بیار۔ واجہ چیچو بائی؟ بلے واجہ، دو پراٹا، دو کابلی و یک چائی۔ ای بیتا 265 ہزار۔ ہاں، گڑا ارے، مارا کار سر تو ناریگ کن بیا۔ گڑا زراں بدے۔ زراں تاو بدے، ما و ناریگ کتا، تاو نہ کتا، ما راں وزانے گوں واجہ ما شتوں۔ گڑا زراں بدے بیا۔ واجہ، ما ادا بلاک زنیا کاراں نا تلیا، انی بیگا می زراں دا، ما زراں دیگا کاراں۔ ورگ وام نبی۔ وام دات نہ کن۔ واجہ، تو من سرا بھروسہ کن، انی ما سک شدیگاں، چونکہ صوبے ما ناریگ نکتا نا، ما بیگا زرا گرا کارا ترا دیان، انشاءاللہ اشیا کم بتا منا رد دا۔ شو، من سرا بھروسہ کن، مطلب زرا واجہ، واجہ۔ معاف کن واجہ، نقدی ہے، میں سودای کلا نقدی ہے، ما وام ندی ہے ہچ کسا۔ شو، گڑا واجہ تو ندی ما برواں۔ او۔ خیر واجہ، گڑا۔ واجہ، واجہ۔ کلام جان اشیا مارا رد دا شو کم بتا۔